الشعب المغربي. طائرة المرحاض الصهيوني اللي كل شهر تحط في الأراضي المغربية، بكري كانت سرا دوكا جهرا، هي قبل ما تكون تحدي للجزائر هي إهانة للشعب المغربي الشقيق من الدرجة الأولى. احنا كشعب حر مستقل ذو كرامة نعرفوا باللي أبر ربي سبحانه الملك في ملكه ولا ملك إلا لله. أنت عندما تنحني وتقبل يد عميل صهيوني أنت تمجد للشيطان وراك تقوي في الشر وتقوي في الصهيوني. ونولي لك يا سي الحاضن راك طحت في ميمون الفول من الاخر شريكي. وهذه انت كي شبهت الفنان بالحضيض يلي طايح بطل قومي، دوك نفهمك بزاف صوالح باش تفهم. Bon، قبل ما تتكلم على الجيش الوطني.